صفحہ نمبر 18 تختی نمبر 6 تشدید، تشدید والے حرف کو دو بار پڑھیں گے، ایک بار پچھلے حرکت کے ساتھ ملا کر پڑھیں گے اور ایک بار اپنی حرکت سے۔ تشدید کی آواز میں ایک قسم کی سختی ہوتی ہے، نون اور میم پر تشدید ہے تو گناہ ہوگا۔ گناہ کے اندر دو شرط ہے، نمبر ایک آواز ناک میں ہو اور ایک الف کی مقدار ہو۔ نیچے دھیان دیجیے، حمزہ با زبر اب، با زبر با، ابا، حمزہ با زیر اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زبر با، ابا، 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 ابا۔ آگے دیکھیے، حمزہ با زبر اب، با زیر بی، اب بی، حمزہ با زیر اب، با زیر بی، اب بی، حمزہ با پیش اب، با زیر بی، اب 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 بی۔ دو نمبر لائن دیکھیے، حمزہ تا زبر اب، تا زبر تا، اتا، حمزہ تا زیر ات، تا زبر تا، اتا، حمزہ تا پیش ات، تا زبر تا، اتا، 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 اتا۔ آگے دیکھیے، حمزہ تا زبر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زیر ات، تا زیر تی، اتی، حمزہ تا پیش ات، تا زیر تی، اتی، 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 اتی۔ تین نمبر لائن دیکھیے، حمزہ جیم زیر ات، جیم زبر جا، اجا، حمزہ جیم زیر ات، جیم زیر جی، اجی، حمزہ جیم زیر ات، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو۔ آگے دیکھیے، حمزہ جیم پیش ات، جیم زبر جا، اجا، حمزہ جیم پیش ات، جیم زیر جی، اجی، حمزہ جیم پیش ات، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، اجا، اجی، اجو۔ نیچے لائن دیکھیے، ببو، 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 ببو۔ آگے دیکھیے، تبا، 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 تبی، تبی، تبو، تبو، تبا، تبی، تبو، تبا، تبی، تبو، تبا، تبی، تبو، تبا، تبی، تبو۔ پچھلا لائن دیکھیے، جبا، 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 جبا،
জিব্বা জুব্বা জব্বা জিব্বা জুব্বা আগে দেখি জিম্বা জবরজব জিম্বা জবরজব বাজের বি জব্বি জব্বি জিম্বা জের জিব জিম্বা জের জিব বাজের বি বাজের বি জিব্বি জিব্বি জিম্বা পেশ জুব জিম্বা পেশ জুব বাজের বি বাজের বি জুব্বি জুব্বি জব্বি জিব্বি জুব্বি জব্বি জিব্বি জুব্বি জব্বি জিব্বি জুব্বি জব্বি জিব্বি জুব্বি ये कितना लाइन है पांच लाइन को खूब पढ़ेंगे खूब मश करेंगे करेंगे इंशाल्लाह।